के सर में हुजूर मुबारक सर मुलाकात को द कस्तनी सर में हुजूर मुबारक सर मुलाकात कीगा बाद युखियारी दशान रातो शे गस्तनी ला स्तने सर ला सुनो लगी खुदे दा गस्तंदा शिस्ता मुकर्रब फरिश्ता बदलत द माद मदीनी द जानान द चेहरे पर इंतजार किया खुदा का खुली मखदीदार बेका खुश किस्मत आगा खलक दी ची खुदे पाक दगा जीन व तबूजी व ब्यादा जीन उगूरी दा सिंह जी सड़ी दवे जी से सिंह चलो मकी तलालम मदीनी तलालम अदबम पकी निश्ता मक्का मुअज़्ज़मा वया मक्का मुकर्रमा वया मदीना मुनव्वरा वया मदीना तय्यबा वया अब याए दासी उन्हें यो हाजी सेब तलेओ चाहे तपोसु का हाजी सेब संगा हालात संगो वे देर मजेदार एसी गान पक्यू एसी सनाशना एसी वल्ला विची सार बहुत शुक्र इले बबल मास होता दरा पासी इनाशना खून बेको शेल का नाशना इसी गानों लड़ा गई खा ये रखो मैं परीन शोस्ता पदी बेतुल्ला शरीफ हो दे मकी व ज़मीत पतलोशा हाय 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 तेला ऐसी गानों पसे कर दे कसम बहुदे हुजूर मुबारक व अल्लाह व नबी अलैहि सलाम दा से शिकान दी दे बदन ने बेदा खली रवानी मैं यो हाजी से बुली ददी शाडन अलाकियो शिदागा ददी शपल चूली औ दी मखिता पालवानमो ददी मखिना ददी खपोना दस यो गट मिल जुदा शिवदा द सरमनी औ दा विनी ते पदी केड़ो के पदी चपल के रवाने वी माँ वाला पदी चकम वक्त की वापस दा मुज़लिफी मुबारक नरातलू माँ वो तवी हाजी सेब चतौधरी का दी के सपटे मटे बराबर का दा सरमन दा गट सरमन ते जुदा शेवे दा खपी नदी विनी दारी वही माते मखरौता कोई मौली से ददी पके बेल खुंदे ما توي د دې پکې بل خوان دی آی بزو ته خاموش شوما د دې د پاسه بل جواب شته نه زه ته نور د دې په باب کې شویل نشم دا تاسو خبره وسوګه شما تا دوی چې ستاده خپونه ویني رواني دی او غټه شرمن تبل دي جدا شوی دا او تا ما ته جواب کوي چې بولی دا پکې بل خوان کوي دا پکې بل خوان کوي پرې د وی دا مقبیا نه ملاويږي کله خپونه ویني بیگی خود خدای مين او د نبی مين به پرې نه دا د محبت باب دی بیا دا د مين عالم دی دا د محبت عالم دی جبریل علیہ الصلوۃ والسلام مدینی منوری دی جانان دربار یاری مبارکی ترال سبحان اللہ خود سرور کونین مدینی منوری دی جانان نصر دستا سو قربان شما زددا سی نبی نے قربان شما چی زمان نبی مکہ معظم مبارک کی دیپا مکہ مکرم مبارک کی جبریل علیہ السلام مبارک اور اس پس مکی معظمی تروال کہ نبی مبارک غار حرا کی دین نبی مبارک پس جبریل علیہ السلام غار حرا تروال کہ نبی مبارک دا بدر پا میدان والار دی جبریل علیہ السلام ور پس دا بدر میدان تروال کہ نبی مبارک دا حنین پا میدان کی دی دا مدینی منور جانال جبریل علیہ السلام مبارک دا حنین میدان تروال کہ نبی مبارک دا مکی معظمی پا دشت صحراگانو کی دے خو قربان جبریل امین علیہ السلام ور پسید اللہ پا امر بانے دا دشت تروان دے او چی کلمی سروری کونے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مکی معظمین مدینی منوری ترالو جبریل علیہ السلام مکہ پریخوا مدینی منوری تیرو کرو
مدینی منورے ترا روان لے دا مدینی منورے نا دو خود میدان میں دو میل فاصلہ کی چھ نبی مبارک مدینہ کی نرے دو خود میدان کی دی جبریل علیہ السلام اور پسے دو خود میدان تروان لے معلوم دارا شدہ ٹول کمال زمون دے نبی مبارک دا ٹول شان زمون دے نبی مبارک دا سے نبی اللہ مولا را کڑے دے چھے دا سے نبی بل چالا ندی ور کڑے ٹولوے الحمدللہ بیوے الحمدللہ بیوے الحمدللہ من پیدا خودے شکر گزار شکرون ادا کیوں چھے خودے دا کل پیغمبر امت کے راوستی جبریل علیہ السلام نا مدینی دی جانان قدمونو درال لو دا سبادب جبریل علیہ السلام مبارک رال لو چھ دا مکی معظمی پل آرک سوکی با جبریل علیہ السلام خپیب لخپی آوان حضور علیہ السلام ورطوی جبریل علیہ السلام پیزار نمدہ سکر دے دا مدینی منوری پل آرک سوکی یہ قربان دا زانا نگر زما اللہ را تویلی ولی وستاد وطن دا خور دون مبارک دا دون مبارک دا چه سر دا پیزار پا دیگر زیدل جبیل السلام وی باتا ناخو خیدی تا چه خپیب لخپی گرزما نمال خوان را کئی ذکر حاجی محمد امین بابا جی دا دی خبر ترجمہ بابا جی مبارک پر اشاش قوخا یا خو بابا جی مبارک دا سکسولی دا چاگه بویزار شما قربان شما مدینی تا بدرزم و گیر بینوا خفکی گی ما بابا جی بداللہ سونوی کش زارے گی با علا چی تا دا حضور پا مین بانے مشی دا گپ لگے تا یو زل پا دویم شد کی دیو کس ہوتا وی بابا جی تو خوئے چی زبی دبیو نکمانو دا حضور روزلان دی پات شوی دا تو خبر خطلی وی ما مخ کی قلم بانے کڑے مخ کی خیجولی دی خطا پاگی باپ پر عشق کی خبر نہیں ہوگا کڑے ما مخ کی لکلی دی تا دا حضور مبارک روزلان دی اخکاری دلتا لان دی چی دا لان دی کم جنگلی مبارکی دلتا تا حضور مبارک کاری تا تا دغخ کاری ما تا دا عرشی برین دا بنارون برخ کاری دا دا عشق باب دے خواه دا دا محبت باب دے ذکر بابا جی مبارک وی پدی کسو کی شوقت للور رستا دخبود پارن دا او بابا جی مبارک وی دغا پینز مناری اگا وقی پینزوی اس لس مناری دغا ام لس مناری خاری دا محبوب دا حرم تا دا دل تخکاری خویا وهم کمد فیر دوست دا لڑمی نارن دا یا وهم کمد فیر دوست دا لڑمی نارن دا دا جو سوک با دا عشق پا دی تار کی پیلیلی شیوی اگا تا دا دی کڑو پتہ لگی عشق پکڑو کہ تسبیح جی سنگ کڑے پکڑے دی چیو ذروی سبحان اللہ و پسی بلا مارے را روانی و پسی بلا و پسی بلا و پسی بلا چاکشی دا محبت دا کڑے موجود حضور یومین بزی بلا برازی بلا بزی بلا برازی دا محبت باب دیجی او بابا جی مبارک وی اس بابا بابو سلام ورشید محبوب روزی تا اس بابا بابو سلام ورشید محبوب روزی تا حسین دا
د عشق کا سینه د اس عاشق د دی درد قرار ندا سلام د محمد امین عرش کی پا حضور د محبوبہ حجول خالی خالی روڑ چاد دے دربار ندا یا اللہ منگ ٹول ڈکی منگولی بول حضور دا دربار نا دلتم دا حضور مینا ملاوی گی دیزنم دا شکان سرزما خدا ڈکی جولے کورو نتر پا درڈکی چکے میں مدعاگانی شریر اوڑی خدا غوالا برابر کا دکا چه ذکر رازم انو یو کوئی زمان دا مسئلہ دا مسئلہ دا دا سی نسخی خیم میں بدک ہوئے ریبان طولی مسئلی حل کئی که خیل او دلتا چه کم مرگر رازی کنا او سا پریشانی چه اگه خفایی بیا مون خفایو کنا نموی خدای زمان دا مرگری من خفا کوا دی سرم طول خوشحال لارا کورم خلارا بارم خلارا کاروبار بانم خلارا پا بدنم خلارا پا بچویم خلارا او پا هر زی خلارا اوی پا بدن بانی پا جاموی خلارا او جامو کی جیبون دی پا دی جیبونیم خلارا او چه دنن پا بدن کی کم ایمان دی پا ایمانیم خلارا او پزلکی دا مدینی دا جانان مین دا پاغیم خلارا پام کوئی چه مینو نوئے لگ درد اخلاصا طول سر ما خوشحال آباد او لری بے خدای که خیر انشاءاللہ انشاءاللہ ذکر چه مون وسیله دا مدینی دا جانان نیولی دا جبریل صلاة والسلام دا مدینی منوری دی جانان دربار عالی مبارکی لرالیو سلامی واجو السلام علیکم یا رسول اللہ دا مدینی منوری جانانا پتا سدی زما سلامی جبریل علیہ السلام ایمان اوید دو کون سردار آئے و مزیدار خبر در تکوما جبریل علیہ السلام حضور مبارک تکڑے وزی تاسو تکو اسم سبحان اللہ نوے مد حضور دا مدرسی او دا عشق دا محبت دا منی آغا بابا آغا چکندی دربار عالیہ محمدیہ 400 پرانگو تمروڑا سرور کونین مدینی منوری جانان توی قربان یا رسول اللہ استادی مخلا اللہ سمر شان ورکر اے دے استادی بدل اللہ سمر الویزت نور کری دس عزت ورکری چی اللہ پاسماننو کی زبط لما یو فرشتہ اللہ پیدا کرے وایا وجیب شکل و صورت والا اللہ ورکرے چه دا دغی فرشتی مبارکی ای چی کلبا ما نظر واشلو دا دی فرشتی ما اوکت او یازر خادمانی فرشتی نوروی 70,000 خادمانی دا دیوی او اید مدینی منوری جانان مبارکا شکل بدغ فرشتی ساواغ استلا موتا چی سالو او کم آغاز پی موبانی سارا شیدو دغی یوی سانبا اللہ یو فرشت پیو یو صحابان پیدا کولا پیو یو صحابانی پیو یو فرشت پیدا کی دلا زود بخبل حیرانو ما ساجیبا اللہ فرشتہ پیدا کرے و خادمانو تے حیرانو ما ساگانو تے حیرانو ما دا مدینی منوری جانان مبارکہ روزی تیری دلی سے کوئی کاپا غربانی تیرے دماچی دائیو مزیدار غربے دا دی چکمی وزروی او دا دی چکمی خادمانوی اگا خادمانوی اننی دلے ورسرادہ میں دا کوئی کاپا گرنے بانیولی دلا دا دی فرشتی تمام